إبراهيم الذي وفى۔ جیڑھے ابراہیم دی زندگی تہاݙے واسطے نمونہ ہے، اللہ فرمیندے اے وفادار ہے۔ میں اللہ کریم نال ابراہیم نے وفا دا حق ادا کیتا ہویا ہے۔ جیویں جیویں میں اللہ کریم ابراہیم نال وفاواں کریندا رہ ڳیا، اوندے بدلے دے اندر ابراہیم وی میں رب کریم نال وفاواں کریندا رہ ڳئے۔ بچپن توں لے کے بڑھاپے تک ابراہیم دی زندگی دے کہیں لحظے چ بے وفائی دا داغ نظر نہیں آندا۔ ابراہیم دا بچپن وفادار ہئی، ابراہیم دا لڑکپن وفادار ہئی، ابراہیم دی جوانی وفادار ہئی، ابراہیم دا بڑھاپا وفادار ہئی۔ الذي وفى۔ ابراہیم وفادار ہئی۔ میں تعارف پیا کروینداں جو کیڑھا ابراہیم ہے جیندے ناں دیاں قربانیاں کریندے ہو، کیڑھا ابراہیم ہے جیندی زندگی مسلماناں واسطے نمونہ ہے۔ اللہ فرمیندے، ابراہیم او ہے جیڑھا خلیل ہے، ابراہیم او ہے جیڑھا صدیق ہے، ابراہیم او ہے جیڑھا وفادار ہے۔ نمبر 4، یا اللہ، ابراہیم کون ہے؟ اللہ کریم فرمیندے، ابراہیم کون ہے؟ فرمایا، وما كان من المشركين۔ ابراہیم کون ہے؟ جیڑھا مشرکیں دے وچوں کوئی نہ ہئی۔ ابراہیم کون ہے؟ جیڑھا مشرک کائنا ہئی، بلکہ موحد ہئی، توحید پرست ہئی۔ یا اللہ، ابراہیم کون ہے؟ اللہ کریم فرمیندے، ابراہیم او ہے، إن إبراهيم لحليم أواه منيب۔ ابراہیم او ہے جیڑھا بردبار ہئی، دلیر وی ہئی، میں اللہ کریم دے نال رابطے دے اندر وی رہندا ہئی۔ اللہ، ابراہیم کون ہے؟ اللہ کریم نے فرمایا، ابراہیم او ہے، ابراہیم او ہے جیڑھے ابراہیم کوں میں اللہ نے کائنات پوری دا امام بݨائے۔ إني جاعلك للناس إماما۔ اللہ کریم نے فرمایا، ابراہیم جیڑھے دی سیرت تہاݙے واسطے نمونہ ہے، کون ہئی؟ إن إبراهيم كان أمة واحدة۔ ابراہیم کون ہئی؟ جیڑھا ہکا امت ہئی۔ ساری امت جتھاں رل کے اللہ دی عبادت کرے ہا، اتھاں کلھا ابراہیم امت دے برابر دیاں رب دیاں عبادتاں کریندا ہئی۔ جتھاں ساری امت رل کے اللہ کریم دا ذکر کرے ہا، اتھاں کلھا ابراہیم کلھے اللہ دا ذکر کریندا ہئی۔ اللہ، کون ابراہیم ہے؟ اللہ کریم نے فرمایا، ابراہیم اوہی وے جیڑھا وفادار ہا، مشرک وی کائنا ہا۔ تے اڳلی بات اللہ فرمیندے، إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا۔ ابراہیم یک طرفہ فرمانبردار ہا، ہکے میں اللہ کریم دا تابعدار ہا۔ اگر سامݨے جان دی محبت آ ڳئی ہے، وت وی میݙا فرمانبردار ہا۔ سامݨے اولاد دی محبت آ ڳئی ہے، ول وی میں اللہ کریم دا فرمانبردار ہا۔ سامݨے بیوی دی محبت آ ڳئی ہے، وت وی میݙا فرمانبردار ہا۔ سامݨے اپݨا قوم قبیلے دی محبت آ ڳئی ہے، وت وی میں اللہ کریم دا فرمانبردار ہا۔ سامݨے دنیا کائنات دے وطن دی محبت آ ڳئی ہے، وت وی میں اللہ کریم دا فرمانبردار ہا۔ ابراہیم جیڑھے دی سیرت تہاݙے واسطے نمونہ ہے، او خلیل ہا، او صدیق ہا، تے او میں اللہ کریم دی ہر نعمت دا وفادار۔ الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و قابل احترام معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، اصل خطاب اساݙے مہمان خصوصی خطیب پاکستان حضرت مولانا علامہ قاری سیف اللہ خان خالد چتروڑ گڑھی، جو کہ الحمدللہ تشریف فرما ہن، انہاں دا ہوسی۔ اگرچہ اساݙی اڄ ایں بزم وچ اساݙی جماعت دے بے شمار علماء اور خطباء تشریف فرما ہن، مقامی ہووݨ دے ناطے نال دوست و احباب دی محبت کوں مد نظر رکھیندے ہوئے انتہائی مختصر چند معروضات، چند باتاں، چند گزارشات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ اللہ تعالیٰ نے جیڑھی قوم دو جیڑھے نبی کوں مبعوث فرمائے، اوں قوم کوں اللہ نے مکلف تے پابند بݨائے کہ او اوں اپݨے نبی دی اتباع کرے۔ او قوم صرف اپݨے اوں نبی دی اتباع واسطے پابند ہوندی ہے جیڑھے نبی دا کلمہ پڑھے۔ اللہ تعالیٰ نے ایں کݙہیں اصول نہیں ذکر کیتا کہ کلمہ پڑھے قوم حضرت آدم علیہ السلام دا تے او پیروی کرے کہیں ٻئے نبی دی۔ قوم ہووے نوح علیہ السلام دی تے پیروی واسطے پابند ہووے حضرت آدم علیہ السلام دی شریعت دی، ایں نہیں۔ ہر قوم اپݨے اپݨے نبی، کیونکہ جتنا وی انبیاء کرام مبعوث ہوئے، ہر نبی دا ہک اپݨا قبیلہ ہا، اپݨی قوم ہئی، اپݨی ہک وستی ہئی، اپݨا ہک مخصوص علاقہ ہا۔ عالمگیر اور ختم نبوت اللہ نے عطا کیتی ہے تے او صرف اساݙے پیغمبر کوں اللہ نے عطا کیتی۔ اساݙے پیغمبر دی نبوت جیڑھی ہے، او کائنات دے در و دیواریں تک آوݨ والے لوگیں اور انسانیت واسطے ہے، باقی انبیاء ایں نہ ہن۔ ہر نبی صرف اپݨی قوم دے سامݨے اللہ دی توحید پیش کریندا۔ لیکن نبییں، رسولیں، پیغمبریں کوں اللہ نے بعض نبییں کوں بعض نبییں تے برتری ݙتی ہے، عظمت ݙتی۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ سارے نبییں رسولیں وچوں پنج رسول ایسے ہن جیڑھے اولو العزم ہن، یعنی عظمت والے۔ انہاں پنجاں وچوں ول اگر عظمت زیادہ ہے تے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ لیکن جیڑھے ویلے اساݙی واری آئی ہے، ایں آخری امت دی واری آئی ہے، جیویں اصول ہا کہ ہر قوم، ہر امت اپݨے نبی دی اتباع اور اطاعت واسطے پابند ہوندی ہے۔ اساݙے واسطے وی اوہو اصول ہووݨا چاہیدا کہ تساں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ چکے ہو، لہذا تساں پابند ہو، صرف آمنہ دے لال دی اتباع کرو۔ ایں آخری امت واسطے اللہ تعالیٰ نے ہک ٻئے رسول دی سیرت کوں وی نمونہ بݨائے، جیویں آمنہ دے لال دی زندگی کوں اللہ نے نمونہ بݨائے۔ جیویں ساݙے واسطے نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی زندگی نمونہ ہے، اساں اتباع کرݨ دے پابند ہیں، ایویں اللہ نے ہک ساݙے واسطے ٻئے نبی دی سیرت وی نمونہ بݨائی۔ یعنی اللہ نے ساکوں حکم کیتے کہ تساں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیروی کرو، تے نال اللہ نے ساکوں حکم کیتے کہ تساں جناب ابراہیم علیہ السلام دی وی پیروی کرو۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ الفاظیں تے غور کریسو تہاکوں معاملہ آپے سمجھ آویسی۔ لقد، البتہ تحقیق، کان لکم، ہے تہاݙے واسطے، فی رسول اللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے وچ، اسوۃ حسنۃ، بہترین نمونہ۔ جیویں اللہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی ساݙے واسطے بہترین نمونہ بݨائی ہے کہ تینوں نبی دی نماز دی طرح نماز بݨاؤ، نبی پاک دے اٹھݨ ٻہݨ دی طرح اٹھݨ ٻہݨ بݨاؤ، کلمہ جو پڑھے ہوئے۔ ایویں ہی الفاظ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام واسطے ذکر کیتے۔ قد کانت لکم، لقد کان لکم، قد کانت لکم، الفاظ ہکے۔ لقد کان لکم، تہاݙے واسطے رسول اللہ دی زندگی نمونہ ہے۔ قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم، تہاݙے واسطے نمونہ ہے اور بلکہ بہترین نمونہ ہے حضرت ابراہیم نبی دی زندگی۔ ہݨ میں تھوڑے جیہے لحظے اچ حضرت ابراہیم نبی دی زندگی شروع کراں تے میں حق ادا نہیں کر سڳدا، نہ میرے وس دا روڳ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دی اساں نقل کرنی ہے۔ سب توں پہلی بات سمجھݨ دی ہے، ابراہیم ہا کون؟ حضرت ابراہیم دا تعارف کیا ہے؟ اساں جو نقل کرنی ہے، اساں جو ابراہیم دی سیرت کوں اپݨے واسطے نمونہ بݨاوݨے، ابراہیم دا تعارف کیا ہے؟ حضرت ابراہیم آہدے کیکوں ہن؟ اللہ نے تعارف کرائے۔ میں تہاݙے سامݨے مختصر تعارف رکھݨ چاہنداں۔ ول سیرت دا ہک پہلو تہاݙے سامݨے ذکر کر کے اجازت چاہساں۔ سب توں پہلے تعارف ہووے نا بھئی کیڑھا بندہ ہے جیندی زندگی ساݙے واسطے نمونہ ہے۔ او ہے کون؟ آخر اونجھاں صفتاں کیا ہے؟ اونجھاں خوبیاں کیا ہے؟ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کون ہن؟ اللہ کریم نے ابراہیم علیہ السلام دا تعارف کریندے ہوئے فرمایا، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ لمبی چوڑی تقریر نہیں، صرف تعارف ابراہیم۔ اللہ کریم فرمیندے، ابراہیم او ہے جیکوں رب نے خلیل بݨائے۔ خلیل دا معنی ہے گھاٹا یار، گھاٹا دوست، قریبی دوست۔ اللہ فرمیندے، ابراہیم جیڑھے دی زندگی تہاݙے واسطے نمونہ ہے، او ابراہیم ہے جیڑھا خلیل ہے۔ یا اللہ، کیڑھا ابراہیم ہے؟ اللہ کریم فرمیندے، واذکر فی الکتاب ابراہیم۔ انہ کان صدیقا نبیا۔ جیڑھے ابراہیم نبی دی زندگی تہاݙے واسطے نمونہ ہے، او صدیق ہے۔ ابراہیم کون ہے؟ اللہ کریم فرمیندے، ابراہیم او ہے جیڑھا خلیل ہے۔ یا اللہ، ابراہیم کون ہے؟ اللہ کریم فرمیندے، ابراہیم او ہے جو صدیق ہئی، سچا نبی ہئی۔ یا اللہ، ابراہیم کون ہے؟ اللہ کریم فرمیندے، و ابراہیم الذی وفیٰ۔ ابراہیم جیڑھے دی زندگی تہاݙے واسطے نمونہ ہے، او اوہی وے جیڑھا وفادار ہے۔ ہک ہک پوائنٹ تے اگر میں دلائل ݙیواں، شاید حق ادا نہ تھی سڳے۔ مختصر سرخیاں، ابراہیم دا تعارف۔ اے او ابراہیم ہے جیڑھا اللہ دا خلیل ہے، جیندی زندگی تہاݙے واسطے نمونہ ہے۔ اے او ابراہیم ہے جیڑھا سچا ہی وے، صدیق ہی وے، جیندی زندگی تہاݙے واسطے نمونہ ہے۔ اے او ابراہیم ہے، الذی وفیٰ، جیڑھے ابراہیم دی زندگی تہاݙے واسطے نمونہ ہے۔ اللہ فرمیندے، اے وفادار ہے۔ میں اللہ کریم نال ابراہیم نے وفا دا حق ادا کیتا ہویا ہے۔ جیویں جیویں میں اللہ کریم ابراہیم نال وفاواں کریندا رہ ڳیا، اوندے بدلے دے اندر ابراہیم وی میں رب کریم نال وفاواں کریندا رہ ڳئے۔ بچپن توں لے کے بڑھاپے تک ابراہیم دی زندگی دے کہیں لحظے چ بے وفائی دا داغ نظر نہیں آندا۔ ابراہیم دا بچپن وفادار ہئی، ابراہیم دا لڑکپن وفادار ہئی، ابراہیم دی جوانی وفادار ہئی، ابراہیم دا بڑھاپا وفادار ہئی۔ الذی وفیٰ، ابراہیم وفادار ہئی۔ میں تعارف پیا کروینداں جو کیڑھا ابراہیم ہے جیندے ناں دیاں قربانیاں کریندے ہو، کیڑھا ابراہیم ہے جیندی زندگی مسلماناں واسطے نمونہ ہے۔ اللہ فرمیندے، ابراہیم او ہے جیڑھا خلیل ہے، ابراہیم او ہے جیڑھا صدیق ہے، ابراہیم او ہے جیڑھا وفادار ہے۔ نمبر 4، یا اللہ، ابراہیم کون ہے؟ اللہ کریم فرمیندے، ابراہیم کون ہے؟ فرمایا، وما کان من المشرکین۔ ابراہیم کون ہے جیڑھا مشرکیں دے وچوں کوئی نہ ہئی؟ ابراہیم کون ہے جیڑھا مشرک کائنا ہئی، بلکہ موحد ہئی، توحید پرست ہئی؟ یا اللہ، ابراہیم کون ہے؟ اللہ کریم فرمیندے، ابراہیم او ہے، ان ابراہیم لحلیم اواہ منیب۔ ابراہیم۔ ابراہیم او ہے جیڑھا بردبار ہئی، دلیر وی ہئی۔ میں اللہ کریم دے نال رابطے دے اندر وی رہندا ہئی۔ اللہ، ابراہیم کون ہے؟ اللہ کریم نے فرمایا، ابراہیم او ہے، ابراہیم او ہے جیڑھے ابراہیم کوں میں اللہ نے کائنات پوری دا امام بݨائے۔ انی جاعلک للناس اماما۔ اللہ کریم نے فرمایا، ابراہیم جیڑھے دی سیرت تہاݙے واسطے نمونہ کون ہئی، ان ابراہیم کان امۃ واحدہ۔ ابراہیم کون ہئی؟ جیڑھا ہکا امت ہئی۔ ساری امت جتھاں رل کے اللہ دی عبادت کرے ہا، اتھاں کلھا ابراہیم امت دے برابر دیاں رب دیاں عبادتاں کریندا ہئی۔ جتھاں ساری امت رل کے اللہ کریم دا ذکر کرے ہا، اتھاں کلھا ابراہیم کلھے اللہ دا ذکر کریندا ہئی۔ اللہ، کون ابراہیم ہے؟ اللہ کریم نے فرمایا، ابراہیم اوہی وے جیڑھا وفادار ہا، مشرک وی کائنا ہا۔ تے اڳلی بات اللہ فرمیندے، ان ابراہیم کان امۃ قانتا للہ حنیفا۔ ابراہیم یک طرفہ فرمانبردار ہا، ہکے میں اللہ کریم دا تابعدار ہا۔ اگر سامݨے جان دی محبت آ ڳئی ہے، وت وی میݙا فرمانبردار ہا۔ سامݨے اولاد دی محبت آ ڳئی ہے، ول وی میں اللہ کریم دا فرمانبردار ہا۔ سامݨے بیوی دی محبت آ ڳئی ہے، وت وی میݙا فرمانبردار ہا۔ سامݨے اپݨا قوم قبیلے دی محبت آ ڳئی ہے، وت وی میں اللہ کریم دا فرمانبردار ہا۔ سامݨے دنیا کائنات دے وطن دی محبت آ ڳئی ہے، وت وی میں اللہ کریم دا فرمانبردار ہا۔ ابراہیم جیڑھے دی سیرت تہاݙے واسطے نمونہ ہے، او خلیل ہا، او صدیق ہا، تے او میں اللہ کریم دی ہر نعمت دا وفادار۔ سیرت ابراہیم ساݙے واسطے نمونہ ہے۔ ݙیکھو میݙو ذرا، ہک ہک پہلو ݙساں جو ہے کیا سیرت ابراہیم۔ تے وقت ٻہوں سارا درکار ہے۔ ابراہیم دی قربانی ساݙے واسطے نمونہ، حضرت ابراہیم دا سفر ساݙے واسطے نمونہ، حضرت ابراہیم دی توحید ساݙے واسطے نمونہ۔ حضرت ابراہیم نے اپݨے پتر کوں لٹائے۔ میں ہݨ جیڑھی ڳالھ شروع کرݨ لڳا نا، ایکوں سمجھیں۔ پتر کوں لٹائے تے پتر کولوں مشورہ کیتے تے پتر تے بیٹا آکھݨ لڳے، جیویں دل آہدی وے کرو، میں تہاݙی اطاعت تے تابعداری کریساں۔ میں ہݨ جیڑھی شے سمجھاوݨ چاہنداں، ایویں اڄ میں اپݨے پتر کوں لٹاوݨ چاہواں، کامیاب ہوساں؟ میں اپݨے بیٹے کوں لٹاوݨ چاہواں، او لٹیجݨ تے تیار تھیسی؟ نہیں۔ میں اپݨی گفتگو وچ او فلسفہ ݙسݨ چاہنداں، سیرت ابراہیم دا او گوشہ ݙسݨ چاہنداں کہ ابراہیم دی سیرت وچ او کیڑھا سبق ہا جیندی وجہ توں ابراہیم دی اولاد گردن کٹاوݨ واسطے تیار ہو ڳئی ہے۔ او کیڑھی تربیت دا انداز ہا؟ او اولاد کوں سدھارݨ دا کیڑھا طریقہ ہا؟ کیڑھا گر ہا حضرت ابراہیم کولوں، جیڑھے گر کوں استعمال کر کے اپݨے پتر کوں لٹائس تے پتر نے نانہہ نہیں کیتی۔ میں صرف سیرت ابراہیم دے وچوں صرف اے ݙسݨ چاہنداں کہ حضرت ابراہیم نے اپݨی اولاد کوں اپݨا فرمانبردار کیوں کیتے۔ اڄ کوئی حاجی ہے، اوندی ایہا نیت ہے میݙی اولاد میݙی فرمانبردار بݨے، نمازی دی نیت ہے میݙی اولاد میݙی فرمانبردار بݨے۔ اور جیڑھی چار دیواری اچ کہیں دی اولاد فرمانبردار نہیں نا، جے جیݙا پیسہ ہے، جے جیݙی جائیداد ہے، امن سکون کوئی نہیں۔ اولاد فرمانبردار کرݨ دا گر سکھݨے، سیرت ابراہیم۔ بچے کوں اپݨے تابع فرمان کرݨے، حضرت ابراہیم دے سکھ۔ ݙس چھوڑاں۔ سیرت ابراہیم دی روشنی اچ تربیت اولاد دا انداز۔ بس لمبی چوڑی بات نہ۔ آخر پتر کوں لٹائس، وݙی ڳالھ ہے یار۔ اڄ تئیں میں سدھی اکھ پیو پتر کوں نہیں ݙکھا سڳدا۔ ابراہیم پتر کوں لٹائی کھڑے۔ ابا پتر کوں اڄ اوئے نہیں کر سڳدا، ابراہیم پتر دے اتے چھری کھڑا چلے۔ کیڑھا گر ہا سیرت ابراہیم اچ؟ اللہ نے فرمایا، حضرت ابراہیم دی زندگی تہاݙے واسطے نمونہ ہے۔ قربانی دی نقل کرو، توحید دی نقل کرو، میں اللہ دی خلیلی دی نقل کرو، میرے نال محبت کیتی اس نقل کرو، نال اے وی نقل کرو، آخر انداز کیا ہا، اولاد کوں فرمانبردار بݨائے۔ ہݨ میرے ݙیکھیں، پہلا گر، حضرت ابراہیم علیہ السلام نے اپݨی اولاد دی تربیت کیویں کیتی ہے؟ تربیت اولاد دی کرݨ چاہندے ہو یا نہیں کرݨ چاہندے؟ ٻول چھوڑو۔ بندے دا سرمایہ ہی اولاد ہوندی ہے، جے اولاد بندے دی پتر ہووے تاں سرمایہ۔ وݙے وݙے صابری، نیک نمازی لوگیں کوں اولاد مار گھدی ہے، اکھیں دا مشاہدہ ہے۔ وݙے وݙے نیک ولی پٹھے تھئے پئے ہوندن اولاد دے وڳڑݨ نال۔ وݙے وݙے نمازی، وݙے وݙے تہجد گزار۔ تے جیندی اولاد سوہݨی ہووے تے باوفا ہووے تے تربیت یافتہ ہووے، اللہ دی قسم ہے، وسلے نال جو روٹی دے ٹکڑے تے گراں کھاندا ہووے، ٹینشن اوندے دماغ وچ نہیں ہوندی، اوکوں پتہ ہے میری اولاد فرمانبردار ہے۔ زمیناں سرمایہ نہیں، میں ناقص تجربہ رکھداں، اولاد بہت بڑا سرمایہ ہے۔ او کہیں زمین ہے جیڑھی مرݨ دے بعد میت کوں کندھا ہی نہ ݙے سڳے۔ میت کوں کندھا ݙیوݨ والی اولاد ہوندی ہے جے تربیت یافتہ ہووے۔ او پیسے دا کیا فائدہ جیڑھے پیسے دے ذریعے میت کوں غسل نہ ݙیویج سڳے۔ غسل ہمیشہ اولاد ݙیندی ہے جے تربیت یافتہ ہووے تاں۔ اڄ او گر سکھݨے تربیت دا جیڑھا کئیں کیتا ہا؟ ٻولیندے نہیں وے؟ کئیں کیتا؟ تساں نہ ٻولیا، مغرب تک میں تہاݙی جان کوئی نہیں چھوڑنی۔ تے مغرب دے بعد حضرت کوں بیان the time ݙیسوں۔ تساں ایویں ٻولیندے ہو تاکہ میں ایویں 15-20 منٹ وچ بات مکاواں۔ حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دی تربیت دا انداز، سیرت ابراہیم جو ساݙے واسطے نمونہ ہے۔ کیا خیال ہے؟ ایہو ہک پہلو تاں سکھوں۔ اللہ کریم فرمیندے، ابراہیم اپݨے ٻچے دی تربیت کیویں کیتی ہے تے ابراہیم دا ٻچیں دے نال سلوک کیڑھا ہئی؟ سارے ٻچیں والے ٻیٹھے ہو، سکھو، طریقے سکھو۔ ساݙے کیڑھے طریقے ہن تے اساں کت واسطے اولاد منگدے ہیں تے کت واسطے پلیندے ہیں تے ول کیڑھی ڈیوٹی تے لیندے ہیں؟ اپݨے اپݨے گریبانیں جھاتی ٻیٹھے پاؤ۔ تے ابراہیم کت واسطے منگیا ہا، کت واسطے پالیا ہس تے کت واسطے وقف کیتا ہس تے کیوں فرمانبردار تھئی ہے اولاد؟ اللہ کریم نے فرمایا، حضرت ابراہیم علیہ السلام کوں ٻچہ لوڑ ہئی، بیٹا لوڑ ہئی۔ اللہ فرمیندے، تربیت اولاد دا پہلا گر ایہو ہے، اگر چاہندے ہو ٻچے تہاݙے فرمانبردار بݨن، اگر چاہندے ہو تہاݙیاں اولاداں تہاݙیاں تابعدار بݨن، اگر چاہندے ہو ایویں کݙہیں تہاکوں لٹاوݨا پووے ٻچے تے بیٹی کوں، اولاد تہاݙے اڳوں ناہ نہ کرے، اگر چاہندے ہو اولاد تہاݙے واسطے ابا جی، ابا جی، ابا جی دے مٹھے مٹھے الفاظ ٻولے، اللہ کریم نے فرمایا، پہلا گر ایہو ہے تربیت اولاد دا۔ حضرت ابراہیم کوں ٻچہ لوڑ پئے تاں ڈائریکٹ میں اللہ کریم دی ذات دے سامݨے ہتھ پھیلائی ٻیٹھے، میݙے کے پتر دا سوال ٻیٹھا کریندے، جیڑھا غیراں کے پتر منگے، پتر کیویں وفادار تے تابعدار بݨ سڳدن؟ جیڑھا لوکاں دیاں مٹیاں چٹ کے پتریں دا سوال ودا کرے۔ معزز سامعین، اینجھے پتر کیویں پڳاں پوا سڳدن؟ اللہ کریم نے فرمایا، اولاد دی سوہݨی جئی تربیت اگر کرݨی وے، بیٹی دی ضرورت ہی وے یا بیٹے دی ضرورت ہی وے، ایویں منگیا کرو جیویں ابراہیم منگدا کھڑے، اپݨا دامن پھیلا کے آہدا کھڑے، رب ہب لی من الصالحین۔ اچی آکھ۔ تربیت اولاد دا پہلا گر ہے، بندہ اولاد کیندے کے منگے؟ ٻولو۔ کیندے کے منگے؟ جیڑھا ودا آہدے بابا شاہ جمال پتر ݙیویں رتا لال، اے رتا لال پتر ایندی کیویں فرمانبرداری کرے؟ پتر ڄݨ کے ناں رکھ ݙتے سی، پیریں ݙتا تے پیر بخش، تے جیکوں پیریں بخشا ہووے، اے وݙا ہو کے اپݨے ابے دا کیویں فرمانبردار بݨ سڳدے؟ سیرت ابراہیم تہاݙے ساݙے واسطے نمونہ ہے۔ حضرت ابراہیم اپݨی اولاد دی تربیت کیویں کیتی ہئی؟ اللہ کریم نے فرمایا، اولاد با ادب بݨاوݨی وے، اولاد تربیت یافتہ بݨاوݨی وے، اولاد اپݨی تابعدار تے فرمانبردار بݨاوݨی وے۔ حضرت ابراہیم دی زندگی نمونہ ہے۔ اوں اپݨی اولاد کوں کیویں طلب کیتے؟ اولاد اگر تربیت یافتہ کرݨی وے، میں اللہ کریم کے سوال کیتا کرو، کیونکہ اولاداں دے خزانے دا مالک میں اللہ کریم ہاں، میݙے علاوہ کوئی نہیں ݙے سڳدا۔ دھی ݙیواں تاں میں ݙے سڳدا، پتر ݙیواں تاں میں ݙے سڳدا، میݙے علاوہ کوئی رتا چٹا پیلا کالا نہیں ݙے سڳدا، میݙے علاوہ کوئی اچا جھکا اولاد نہیں ݙے سڳدا، میݙے علاوہ کوئی اعلیٰ تے ادنیٰ اولاد نہیں ݙے سڳدا، میݙے علاوہ کوئی کالا تے گورا اولاد نہیں ݙے سڳدا۔ میں اگر نہ ݙیوݨ تے آواں، حضرت یعقوب نبی کوں بیٹی نہ ݙیواں تے نہ ݙیوݨ تے آواں تے شعیب نبی کوں بیٹے دی نعمت توں محروم کر چھوڑاں۔ اولاداں میݙے کے منگ، جیڑھا میݙے کے منگیاں ہویاں اولاداں ہوون، او ماں باپ دیاں فرمانبردار ہوندیاں رہندین۔ جیڑھیاں میݙے کے منگیاں ہویاں اولاداں ہوون، او اپݨے ابے دے تابعدار ہوندیاں رہندین۔ اے تربیت اولاد دا پہلا گر وی، جو اولاد منگیندی ہے، عرشاں والے رب کے منگی۔ اولاداں ݙیوݨ والا کون ہے؟ اچی ٻولو ہاں ٹھرے۔ ذوق نال ٻولو، اولاداں ݙیوݨ والا کون ہے؟ جے دھاڳے پڑھیجݨ نال اولاد تھیوے ہا، جنہیں کݙاہیں نہیں ٻدھے، او تاں ہوون ہی بے اولاد۔ اولاد دا سوال جݙاں وی کرݨا پووی، اے غلط مت لائی اے مولویں تیکوں جو حضرت فلانی جا تے اپݨی بیوی دیاں نو راتاں چا ٹکا، فلانی جا تے اپݨی گھر والی کوں ٻلھا آ، ٻچہ تھی پوساں، اولاد تھی پوساں۔ اپݨی گھر والی دے چولے چا سنگھوا، ساری اولاد دے مسئلے حل تھی پوسن۔ اللہ کریم نے فرمائے، 86، 90 سال تک حضرت زکریا کوں اولاد نمھی ݙتی، وت وی میݙے کے منگدا رہ ڳئے۔ 80، 90 سال تک حضرت ابراہیم کوں اولاد نمھی ݙتی، وت وی میݙے کے منگدا رہ ڳئے۔ ٻچے فرمانبردار کرݨا چاہندے ہو، اولاد تربیت یافتہ کرݨا چاہندے ہو، اگر چاہندے ہو اولاد تہاݙی فرمانبردار بݨے، تربیت دا پہلا گر اے وے، اولاد جݙاں وی منگیندی ہے، اللہ کریم کے منگیندی ہے، رب ہب لی من الصالحین۔ اچی آکھ سبحان اللہ۔ ݙوجھا گر، پہلے ابراہیم دا تعارف کرائیں، جزاک اللہ خیر۔ حضرت ابراہیم آہدے کیکوں ہن؟ ہݨ سݨی ذرا۔ ابراہیم دی اولاد دی تربیت دا پہلا گر، ٻچہ کیندے کے منگیندے؟ زور نال ٻولو، سارے ٻولو۔ ݙوجھا گر، ہݨ ڄا ڳئے، پیدا تھی ڳئے، ہݨ میݙے ݙیکھیں۔ تربیت اولاد کرݨی ہووی، ابراہیم کے سکھ، ٻچہ اینجھی جا تے پلیندا ہوندے جتھاں فضا تے ماحول دین دا ہووے۔ دنیا داری دے ماحول اچ ٻچے نہیں پلیندے ہوندے۔ سود خوری دے ماحول اچ اپݨی اولاد نہیں پلیندی ہوندی۔ جتھاں روز فلماں تے وی سی آر چلدے ہوون، اینجھی جا تے اپݨی اولاد نہیں پلیندی ہوندی۔ جے ٻچے دی تربیت کرݨی ہے، ݙوجھا گر سیرت ابراہیم، ٻچہ جوں ہی ڄائے، ٻال کوں چا کے فلسطین دے ماحول اچوں کڈھ کے مکہ مکرمہ دی پاکیزہ زمین تے آ ڳئے۔ تے جتھاں اللہ کریم دا گھر ہئی، بیت اللہ دے قریب اپݨے پتر کوں چا ٻلھائس، حالانکہ پاݨی دی سہولت کائے نہیں، چھپر دی سہولت کائے نہیں۔ وت وی ٻچے دی پرورش بر بیابان دے علاقے گوارا ہے۔ ہے جو نال اللہ دا گھر، جو متاں ماحول چنڳا لبھے تے اولاد تربیت یافتہ تھی پووے۔ ٻچے کوں دنیا کائنات دے اپوزائٹ ماحول اچ نہ پالیا کر۔ دنیا کائنات دے گندے ماحول اچ اپݨی اولاد کوں نہ پالیا کر۔ اولاد پالݨی ہے، اولاد دی رہائش رکھݨی ہووی تے دینی ماحول ڳولیا۔ لڳیا کر، تاں اسماعیل آلی کار تیݙی اولاد وی فرمانبردار تھی ویسی۔ پر بیابان دا علاقہ ہے، چھپر دا ناں کوئی نہیں، پاݨی دے چشمے دا ناں کوئی نہیں، ٹکر تے نگن دی پرواہ کوئی نہیں۔ حضرت ابراہیم دامن پھیلا کے آہدا کھڑے، اللہ اسماعیل تاں ݙتئی، لیکن میں ابراہیم دا دل آہدے اسماعیل میݙا فرمانبردار ہووے۔ اللہ فرمیندے، کیویں فرمانبردار ہوسی؟ اللہ پاکا، پہلے تیݙا فرمانبردار بݨے، پچھے میݙا فرمانبردار بݨسی۔ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اے ماحول ہے، عند بیتک المحرم، عند بیتک المحرم، ربنا لیقیموا الصلاۃ۔ تربیت اولاد دا پہلا گر ہے، اولاد کیندے کے منگیندی ہے؟ اے کئیں سکھائن گر؟ حضرت ابراہیم۔ ٻولو، کئیں سکھائن مارکا؟ توجہ میری طرف کریسو۔ تے ݙوجھا گر کیڑھا ہے؟ اینجھی جا تے اولاد پلیندی ہے جتھاں ماحول کیڑھا ہووے؟ جتھاں ماحول کیڑھا ہووے؟ جتھاں نماز ہی کوئی نہ پڑھے، اتھاں اولاد فرمانبردار پلسی؟ جیڑھی اولاد دے گھر اچ پکݨ آلی کنی حرام دے روزی نال پئی پکدی ہووے، ایمان نال ݙس وے بزرگا، اینجھی اولاد فرمانبردار بݨسی؟ میں ایویں چند ݙینہہ پہلے پڑھیے، حقیقت بات ہے، کلیجہ پھٹݨ تے آ ڳئے۔ جیڑھے ویلے علامہ اقبال ماں دے پیٹ اچ ہن نا، ماں دے پیٹ اچ، انہاں دا جیڑھا والد ہے نا، انہاں دا والد، او قسطیں دا کاروبار کریندا ہے۔ مشکوک کاروبار ہے۔ ٻچے دی امید تھئی ہے، پتہ لڳ ڳئے ٻال دی امید ہے۔ اپݨے گھر والے کوں آہدی ہے، تیݙی کمائی اڄ دے بعد گھر اچ کائنا پکسی۔ تیݙی کمائی مشکوک ہے، میں اپݨے پیٹ اچ پلݨ والے ٻال کوں اپݨا نافرمان نہیں بݨاوݨ چاہندی۔ اڄ روندے ہو جو مولوی صاحب میݙے پتر نے میݙی ٻانہہ بھن سٹی ہے، مولوی صاحب میݙے پتر نے میݙی پٹکی لہا گھدی ہے۔ لوکیں دی رت چوس چوس کے تساں حرام کھوائے۔ تساں جیڑھے ویلے ٻچے اپݨے دی پرورش کیتی ہے، نہ ماحول کوئی پاکیزہ ہا، نہ رزق پاکیزہ ہا، اے فرمانبردار کیویں بݨے؟ حضرت ابراہیم نے اپݨی اولاد دی تربیت کیتی ہے، اوندا ݙوجھا گر اے ہا کہ جا وی پاکیزہ ڳولی اس تے رزق وی پاکیزہ کھوائے۔ اپݨے زیورات ویچ کے، اوندے ٹوٹل پیسے کٹھے کر کے، 8، 9 مہینے والا عرصہ اپݨی غذا اپݨے حلال پیسے نال کریندی رہ ڳئی۔ علامہ اقبال کوں مصور پاکستان آہدن تے اڄ دنیا ڄاݨدی ہے۔ اگر بندہ تھوڑا جیہا کوشش کرے، حضرت ابراہیم دی زندگی نمونہ ہے، اولاد آلی نمونہ آلی زندگی سمجھ جو اولاد کوں کیویں سدھاریا۔ پہلا گر اے ہے، اولاد کیندے کے منگیندی ہے؟ ٻولو یار، اچی ٻولو۔ تے ݙوجھا گر اے ہے کہ اولاد دی رہائش چنڳی جا تے رکھیندی ہے۔ کتھاں رکھیندی ہے؟ اے سئیں ساݙے پیو ݙاݙے دی وستی ہے، ہݨ چھوڑݨ دل نہیں آہدا۔ پچھے آپے ٻڈھیپے اچ روندا ٻیٹھا ہوندا۔ جݙاں ماحول ہی ایہو جیہاں ہووے، ولا کیا بݨسی؟ اولاد کوں ماحول ہی جناں چنڳا نہ ݙیو۔ میرے ݙیکھیں ذرا، جیڑھے ویلے ماحول چنڳا ہووے، امن والا ماحول ہووے، حضرت ابراہیم علیہ السلام جیڑھی جا تے چھوڑن، اتھاں امن ہئی۔ کیا ہئی؟ امن ہئی۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا۔ امن والی جا ہئی۔ اولاد کوں امن والی جا تے ٻلہائے، کوئی سہولت نہیں، صرف اے سہولت ہے کہ ماحول دینداری دا ہے، ماحول اچھا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت تیݙے میݙے واسطے نمونہ ہے۔ حضرت ابراہیم نے اولاد دی تربیت کیویں کیتی ہے؟ تریجھا پہلو تے تریجھا پوائنٹ۔ حضرات میری طرف ذرا توجہ کریں، ابراہیم دا کیا طریقہ؟ حضرت ابراہیم دی زندگی کولوں سبق ملدے، اگر چاہندے ہو ٻچے فرمانبردار بݨن، پہلے ابا آپ عمل کریندا ہووے، ٻچے آپے آپ عمل کرݨ لڳ ویندن۔ پہلے ابا آپ فرمانبردار فرمانبردار ہووے، اولاد آپیں تربیت یافتہ بݨ ویندی ہے۔ پہلے ابے اچ آپیں ادب دی دولت ہووے، ٻچہ آپیں ادب والا بݨ ویندے۔ اللہ کریم فرمیندے، ابا آپ بے نماز ہووے، ایسے باپ دی نماز اولادی نہیں بݨ سڳدی، اولاد نمازی نہیں بݨ سڳدی۔ ابا آپ مشرک ہووے، اولاد موحد نہیں ہو سڳدی۔ ابراہیم آپ تے اپݨے ابے آزر دا ادب کمال کریندا کھڑے۔ اللہ کریم فرمیندے، اے انداز تربیت اولاد دا حضرت ابراہیم دی سیرت دے وچوں۔ اے اپݨے ابے دے سامݨے کیا کھڑا آہدے؟ سورہ مریم ہے، وقت نہیں ورنہ پورا رکوع تیݙے سامݨے تلاوت کراں۔ اللہ فرمیندے، واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اذ قال لأبیہ یا ابت۔ ادب ݙیکھ۔ جیڑھا پتر کوں آپ آکھے حقہ بکھا ݙے، تازہ کر ݙے، اولاد سر نہ کٹیسی، سیرے پویسی۔ خود ابا تے عمل کرݨ والا ہووے، خود ابے اچ تے ادب ہووے۔ ایݙے کافر ابا ہے، سامݨے ٻہہ کے آہدا، یا ابت، یا ابت، اے میرے پیارے ابا جان۔ ڈھنگ سکھ ابراہیم۔ اللہ آہدے میں اولاد تے آپیں با ادب ݙیوݨی ہے۔ ابا تڑیاں کھڑا ݙیندے، دھمکیاں کھڑا ݙیندے، وت وی آہدا کھڑے، قال سلام علیک۔ ابا جی، تیݙے اتے سلام ہووے۔ اللہ کریم فرمیندے، آپ با ادب ہئی، تے آپ جو با ادب ہئی، وت اپݨی اولاد کوں وی آہدا ٻیٹھے، ووصیٰ بہا ابراہیم، ووصیٰ، حضرت ابراہیم نے وصیت کیتی ہے۔ اللہ کریم فرمیندے اپݨے پتریں کوں، تے اللہ فرمیندے ابراہیم دی اپݨی خوبی ہئی، اذ قال لہ ربہ اسلم، قال اسلمت، اسلمت لرب العالمین۔ اللہ فرمیندے، میں اللہ کریم نے ابراہیم کوں آکھے، میݙا فرمانبردار بݨ، ابراہیم فرمانبردار بݨ ڳئے۔ اتھاں لفظ اسلمت تے غور کر، اسلم تے اسلمت۔ میں آکھے مطیع تھی ونڄ، ابراہیم آکھے مطیع تھی ڳیا۔ میں آکھے ابراہیم میݙا فرمانبردار تھی، ابراہیم آکھے تھی ڳیا۔ تے اللہ فرمیندے، ابراہیم وی اپݨے پتر کوں آہدا ٻیٹھے، میݙا پتر، رات خواب اچ ݙٹھے می تیکوں ذبح پیا کرینداں، فانظر ماذا تریٰ، تیݙی کیا رائے ہے؟ میں اللہ کریم نے ابراہیم کوں آکھیا، تابعدار بݨ ونڄ۔ ابراہیم کوں اے جملے وی نہیں الاوݨے پئے ڳئے۔ ابراہیم صرف مشورہ ٻیٹھا کریندے، تیݙی کیا رائے ہے؟ اللہ کریم نے فرمایا، اسماعیل آکھݨ لڳے، جیویں تہاݙی دل آکھے کر گزرو۔ یا ابت افعل ما تؤمر، اے ابا جی، جیویں دل آہدی وے کر گزرو، جیویں دل آہدی وے کر گزرو، میں عمل کریساں تے صبر کرݨ والے وچوں پیساں۔ ابراہیم دی تربیت دا انداز، پہلا گر اولاد دی تربیت دا، اولاد ہمیشہ اللہ کے منگیندی ہے۔ ݙوجھا گر اولاد دی تربیت دا، پاکیزہ جا تے رہائش کرویندی ہے۔ تریجھا گر اولاد دی تربیت دا، پہلے آپ عمل کریندے، پچھے اولاد آپے آپ فرمانبردار ہوندی ہے۔ تے چوتھا تے آخری گر اولاد دی تربیت دا، حضرت ابراہیم دی سیرت کے سکھو۔ اللہ کریم فرمیندے، صرف بچپن اچ اولاد دا سہارا نہیں بݨیندا، بلکہ ساری زندگی اولاد دا سہارا بݨیندا۔ ہݨ توں کماوݨ جوڳا تھی ڳئیں، وݙا تھی ڳئیں، پرنیج ڳئیں، پتریں آلا تھی ڳئیں، توں ڄاݨ تاں تیݙا۔ ٻولو، آہدے ہو نہیں وے آہدے؟ ہݨ چھوٹیاں دا حق ہے، اے تیکوں حق دے نکھیڑے کہیں کروائے؟ ابراہیم دی سیرت کولوں سکھݨے وے، بچپن کولوں گھن کے ٻڈھیپے تک اولاد دی تربیت کریندی ہے تے پتہ کریندا رہویندے۔ شفقت کریندی ہے اولاد تے۔ ابراہیم علیہ السلام فلسطین اچ، حضرت اسماعیل مکے اچ۔ کافی عرصے دے بعد پہلا چکر لائے نے پتر دے گھر۔ اساں تے کݙاہیں نہیں سکے، جیڑھا آنج پنج تھی ڳیا، جان چھٹی۔ اولاد کیویں با وفا ہووے؟ دروازہ کھڑکائے نے، گھر آلی آواز ݙتی ہے، کون؟ ابراہیم۔ اچھا، اچھا، کیویں آیا ہو؟ اسماعیل کݙے ڳئے؟ او شکار تے ڳئے ہوئے، صحیح بخاری۔ اچھا، گھر دا کوئی حال حوال؟ بس بابا جی گزارا ہے، چس کوئی نہیں۔ حضرت ابراہیم آکھ سڳدے ہن، آپ ڄاݨن، اپݨی کوں آپ ڄاݨن، میں کیوں خواہ مخواہ ڳالھ کراں؟ باپ دا کم ہوندے اولاد دی ساری زندگی تربیت کرے، اولاد دا ساری زندگی ساتھ ݙیوے، اولاد نال ساری زندگی شفقت نال پیش آوے۔ حضرت ابراہیم آہدن، اسماعیل جیڑھے ویلے آوے، اوکوں آکھیں دروازے دی چوکھٹ تبدیل کر ݙیسی، دروازے دی چوکھٹ تبدیل کریسی۔ ٹھیک ہے بابا جی۔ حضرت اسماعیل آ ڳئے۔ جی کوئی آیا ڳیا؟ جی آئے ہن تہاݙے بابا ابراہیم، حال حوال پچھنے میں کہ گزارا ہے۔ تے آکھ ڳئن اسماعیل کوں آکھو اپݨے دروازے دی چوکھٹ تبدیل کرے۔ حضرت اسماعیل آکھݨ لڳے، او میݙا بابا ہے، میݙی زندگی دا سرمایہ ہے، میݙا بابا ہے، میݙے سر دا سایہ ہے، میݙا بابا ہے، میݙا ساری کائنات ہے۔ اوندے اشارے دا مطلب اے وے کہ تیکوں طلاق ݙے ݙیواں، توں نافرمان ہئیں۔ اوکوں میݙی فکر ہے کہ میݙے ٻچے دے گھر اچ گھر والی نافرمان تے ناشکری نہیں ہووݨی چاہیدی۔ اسماعیل دی فکر ہے ابراہیم کوں۔ اڄ ٻچہ جوان تھئے، پچھݨ چھوڑ ݙتے سے۔ اڄ پتر پرنیا ہویا تھی ڳئے، اوندی نماز تے اوندے رزق دے ذریعے دا کݙہیں نہیں سے پچھا۔ اڄ پتر ذرا ٹرݨ والا تھی ڳئے، آہدے پچھاں چا، وݙا سارا تھی ڳئے، اے بے عزتی نہ کر گھنے، اے تاں مچھاں تے مساں لاندا ہے، اے تاں وݙا تھی ڳئے، اسماعیل شادی شدہ ہے۔ ابا ابراہیم آرڈر ݙے کے ویندا پئے، چوکھٹ تبدیل کر ݙیو۔ تے اڳوں تابعداری دا انداز ݙیکھ۔ حضرت اسماعیل آہدن، ڄل تیکوں طلاق ہے، میݙے بابے the order ہے تے میݙیاں اکھاں حاضر ہن، میݙے بابے دا حکم ہے، میں اسماعیل کیویں دیر لا سڳداں؟ اگر تربیت اولاد دی کرݨا چاہندے ہو، اولاد تہاݙے اشارے تے اگر چلے، ول ایہو انداز اپناؤ جیڑھا حضرت ابراہیم نے اپنایا ہویا ہے۔ وت کافی عرصے دے بعد مکے دا چکر لینے، دروازے کوں دستک ݙتی نے، جی کون؟ میں ابراہیم۔ جی جی بابا جی، کیویں آئے ہو؟ فرمایا، اسماعیل کݙے ڳئے؟ شکار تے ڳئے ہوئے ہن۔ فرمایا، گھر دا حال حوال ݙیو ذرا، گزران دا ݙسو۔ پتر بھاویں نوکری والا تھی ڳئے، پیو دا حق ہے پتر کولوں گزران پچھے۔ ٻچے اوں ویلے نافرمان بݨدن جݙاں پیو دریہہ بݨے تے اولاد کولوں گزراناں نہ پچھے۔ آپے پچھے اولاد جتی لہاوݨ دے چکر اچ آندی ہے۔ بھئی سارا پیسہ اݙائیں چھوٹیندو، ساریاں جائیداداں چھوٹیندو، اساں ایندے ٻچے نسے۔ اے آکھیس میاں، اے اپݨی جوڳے ہن۔ ابراہیم عرصے دے بعد، ہاں حضرات، گھر دی گزران۔ ابا جی کیا ݙسیجے، اللہ دا فضل ہے، اللہ دا شکر ہے، اللہ اتنا ݙیندا پئے، سما نہیں سڳدے۔ آکھو سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام دے اکھاں وچوں آنسو آ ڳئے، آسمان دو ݙیکھ کے آہدن، اللہ گواہ تھی ونڄ۔ جیویں میں شکر گزار ہاں، ایویں میݙے ویڑھے اچ شکر گزار لوگ رہندن۔ ناشکرا کوئی بندہ نہیں۔ اچھا، اسماعیل جیڑھے ویلے آوے، اوکوں آکھیں چوکھٹ بچائی رکھیں، چوکھٹ بحال کیتی رکھیں، ایکوں چوکھٹ کوں تبدیل نہ کریں۔ اسماعیل آ ڳئے۔ اللہ دے پیارے نبی ابراہیم دا پیغام بیوی نے سݨائے۔ حضرت اسماعیل خوش ہو ڳئے، ول تریجھا چکر، ول چوتھا چکر، چکر لیندے رہ ڳئے۔ پنجواں چکر جیڑھے ویلے ابراہیم نے لائے، آخری بات میݙا سلام۔ حضرت ابراہیم کوں اللہ نے حکم ݙتے، پنجواں چکر پئے لیندے ہو، اسماعیل کوں اپݨے کٹھے رلاؤ، میں اللہ کریم دے گھر بیت اللہ دی تعمیر کرو۔ اڳلی ڳالھ، تربیت اولاد دا پنجواں گر تے آخری گر۔ اگر چاہندے ہو اولاد تہاݙے قدم چمے، ہر نیکی اچ اولاد کوں نال رلایا کرو۔ اگر چاہندے ہو اولاد جی جی کرے، اولاد کوں ہر چنڳے کم اچ نال رلایا کرو۔ انڳل پکڑ کے نیکی دے کم کروائے کرو۔ اللہ فرمیندے، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ۔ ابراہیم بیت اللہ دی تعمیر کریندا کھڑے تے نال پتر اسماعیل کوں رلائی۔ آپ آندے ہو نماز تے، اولادیں دا نہیں پتہ کریندے۔ کݙہیں اپݨی دکاندار کاروباری اولاد واسطے نماز واسطے ہی کاوڑے ہو؟ ایمان نال ݙسو۔ کݙہیں نیکی اچ انہیں کوں نال رلائے وے؟ او ڄاݨن آکھیس آپ نوجوان نسل ہے۔ پنج گر انہی سیرت ابراہیم وچوں اولاد تربیت دے، تربیت دی اولاد دے۔ اللہ کولوں دعا، اللہ عمل دی توفیق ݙیوے۔ اساݙے بہترین قاری